اهميه دون پیغمبر علیہ الصلوۃ والسلام سن پیغام اس اٹا ونه نکرم بیان دپن مته یا دعا مته پیغمبر علیہ الصلوۃ والسلام چه هشنه مته ته کو قسم کو مصیبت ای یلته کا عزیز یم دنیا گس کا بزرگ یم دنیا گس زوت گس کوس گس تمیز کم کلمات پڑھو تی دپن مته تم کلمات کیا تم کلمات کیا ش فرمو پیغمبر علیہ الصلوۃ والسلام إن لله وإنا إليه راجعون يوز رب سندي ورب نينو ورأسار نشو رب سنشي حاضر سبت لما نبر يم كلمات إن لله وإنا إليه راجعون اللهم أجرني في مصيبتي وأخلف لي خيرا منها اللهم أجرني في مصيبتي أي رب مدي عجر مدي صواب ات مصيبه اسمس مدي صبر ات مصيبه اسمس واخلف لي خيرا منها بيس معنى قدرت خير عشت تومت اتمس شكر مي عطا اي ميان رب يتا اتمس خير عشت تومت شكر مي عطا قد كميلو امس دبن يلميم كلمات قل يلمي دعا قل نميلو لاشتس پیغمبر عليه الصلاة والسلام مدد رب قائنات نکاح کرنك شرف ميلو میں نون نکاحو پیغمبر عليه الصلاة والسلام النش بوجمش قلمات علمیز پڑھنے رب اس بیٹ ایمان انک ایمان انک رسول صلی اللہ علیہ وسلم وہ پیغمبر علیہ الصلاة والسلام فرمو ہم ساتھ یہ کلمات کرو یہ لکان رفیق ہم دنیا گیسل یہ میں کلمات ازو تنیز پرن اللہ تبارک و تعالی کرو تو ہم خود بہترین عطا تو فرماونا کہ مولوی صاحب کرک ید تپت شیطان اس ونکیا ونت رحمان اس میں کچھ بات سن رہی جو جناز متعلق جناز برون یم سات کان گزرن چھو تا کیا کرن مولوی صاحب اک مولوی صاحب ون 20 مولوی صاحب تراس پارچ دعا درای اک مجلس تلاس پارچ دعا درای اک مجلس تلاس پارچ دعا دوس روز یہی مجلس مگر اس سلیبس اس دت مت پیغمبر علیہ الصلوۃ والسلام اس سلیبس گو مت مشربے اصل چھ یم کلمات پڑھن اصل چھ یہ دعا پڑھن اور بے حقو تمن تلقین صبر چ کر تہ نو سن شک کا مگر کلمات یم پڑھن چھ پیغمبر علیہ الصلوۃ والسلام تم چھ جن کلمات مسلمانو یم میں بیان کرت نش تو فرماونے کرک یود تھپ شیطان اس ونا کیا وانت رحمان اس یہ سوات رس یس وات چن پسند پیغمبر علیہ الصلوۃ والسلام اس کے یس وات نو رب سن چھ سکا جواب دی رب اس نش کرک یود تھپ شیطان اس ونا کیا وانت رحمان اس پتو پترن پی پان اس گچک آوار چھن بلا شخندانی مکر انور صحابن پیروی رزکن شخندانی مکر انور صحابن پیروی رزکن وہ بھائی کچھ طریق شرط صحابان ان طریق نجاتک چار در محشر چتر سے پار چھم باللہ اور اشتر ویسی پر مشرام سے مسلمانوں